ہسٹری میکر بلوچی۔ او یا زمانگے ما گوشت کنیں کہ مارا گوشتگے کہ اے ہیا ہی کنے تو گناہگار بے، خدایا خدا کنے، خدایا خدا کنے تو گناہگار بے۔ بلے مرچی آ من نزا کہ ما، مئے مستریں خرابی و مستریں کمزوری ہمشی کہ ما شما من نہ کشتہ ہلار نہ۔ منی نام ءَ بہ بی من خیال۔ غزل توکا لکھتہ۔ بلے من گوشاں اے پرز دنیگا ما زبان من دنیگا پورا کت نہ کتہ۔ دینا من دپاں رنگے۔ واہ، واہ۔ او منی زندے گڈسری واہگ، بیا ترا بانور کناں مرچی۔ واہ۔ او سرگوپے کاراں کچوے شہرا۔ واہ۔ سرگوپے کاراں کچوے شہرا۔ ہسٹری میکر بلوچی۔ چوش بوتگ کدی کہ چاکر علی ابرار اے گپ ءَ جیڑی کہ آ ہما شعر ایں کہ چاکر علی ابرار انگت ءَ نبشتہ کت نہ کتہ؟ ہو، من گوشاں من شاعرے نہ ہاں۔ ہو۔ تو صاحب کتاب ئے، تئی کتاب چاپ بوتگ، بالکل، تو گوشے من کہ منی من گوشاں انگا من شاعرے نہ ہاں۔ ہو۔ بلے آ چی سبب ایں گڑا تئی، مطلب تو شعر و انگت ءَ نبشتہ کنگ ئے، تئی آ کتاب چاپ بی آئی ءَ پد مزنیں مدتے گوستہ تئی پد بچا کتاب۔ آ خدمت کہ آ واجہاں کتگ رپتگیں نا، ما کت نہ کنیں، آ ما کت نہ کتہ۔ ہو۔ چون بیتگ کہ ما کتاب بڈا بیتگاں، تارتگیں، بہا کتگاں ہوں، و ما ہر وڑا، ہر وڑیں نظم لکھتا، کلاسیکل رنگا ما لکھتا، غزل توکا لکھتا، بلے من گوشاں اے پرز دنیگا ما زبان من دنیگا پورا کت نہ کتا۔ شمئے باز مزنیں خدمتے کہ ما گندیں کہ 90 ءِ زمانگ ءَ، 90 ءَ چہ پیسر، شرپمندیں چاروک گوشداروک مئے گپ ءَ واجہ انگت ءَ کمکے تچک کناں گوشاں کہ اے اصلا میکر بلوچی ایں کہ بازیں گپاں کہ مردم وتی خود ستائی کنگ نہ لوٹاں، بلے ما اے گپ ءَ جنگ لوٹاں کہ تاک و ماہتاک کہ وھدے چاپ با 90 ءِ زمانگ ءَ ایش ءَ چہ پیشتر یک مزنیں جنجالے بوتگ، کتابانی ڈنی ملک ءَ راہ دیگ و آہانی وانوک یا آہانی ممبرانی جوڑ کنگ۔ اے ہما مردماں کہ اشاناں کتاب وتی بڈا بوتگ ءُ ماہتاک بلوچی بہ بی، لبزانک بہ بی، دگہ تاک و تاکبند بہ باں، اشاناں زرتگ انت و ممبر جوڑ کتگ۔ بحرین وڑیں ملکے ءَ اودا یک کتابے ءَ 20، 30، 40 ممبر جوڑ بوتگ انت کہ وانگ بوتگ انت۔ مرچی گڑا واجہ چے پوزیشن، مطلب کتاب شمئے کرا آیگا ہاں، وانگ بوگا ہاں؟ جی واجہ، ماہتاک بیتگاں، ما درستیں انچو کہ تو نام گے، ہرچ ماہتاکے بلوچستان ءَ در اتکا یا پاکستان ءَ دبو در اتکا، مئے سرا اتکگاں، من سرا اتکگاں، من ڈبہ زرتا و من گوشتا کہ من سرا انچو تاک بیارے، منا سر بکنے۔ ہاں۔ و ہن بہا کنگ و زر راہ دیگ من سرے۔ و چوش کہ مثلاً لبزانک بیتا، آنی یا کہ تپتان بیتا، و واجہ عابد بہارگاہ بیتا، پیشتر سوگات بیتا، ما اشانی درستانی خریدار بیتگیں و دگہ کتابے در اتکا، ما ہم اے گوشتا کہ منی دہیں تاکاں، منی پنچیں تاکاں بیارے منا بدے، شمارا کار نیست۔ چوش کہ ما مستریں کتابیں سید گنجیں، اشیا ہم ما وتی حق ادا کت نہ کتا، بلے یک تشکے من بہرے زرتگ، من 10، 20 تاک بہا کتگ۔ ہاں۔ واجہ رہبند مئے کرا بلاہیں بلوچی ءِ جیڑہ ءَ، شما چہ زمانگ ءَ لبزانک ءَ گوں ہمگرنچ ئے۔ سید ظہور شاہ ہاشمی ءِ بلاہیں جہدے، محنتے، کارے کہ آئی ءَ کتہ دیما آورتہ۔ آ کجام سبب ایں کہ انگت ءَ مئے کرا مئے نبشتہ کار ہر یکے، من وتی وڑا نبشتہ کناں، من وتی گپ ءَ جناں، دگہ نبشتہ کارے وتی وڑا جیڑہ نبشتہ کناں، ما یک رہبندے ءِ سرا دنیگت ءَ تپاک نہ بیں۔ ایشی ءِ سبب چی ایں؟ شما ونتگاں، اے چیزاں دیستگاں؟ ایش واجہ من گوشت نہ کناں، بلے گپ اش انت کہ منی خیال ءَ شرتریں رہبند و سید ئیگ انت کہ سید ءَ بالکل گیشینتہ۔ جی۔ و یک زمانگے ما گوشت کنیں کہ مارا گوشتگ کہ اے ہیا ہی کنے تو گناہگار بے، خدایا خدا کنے، خدایا خدا کنے تو گناہگار بے۔ بلے مرچی آ منی خیال ءَ اے چیز بالکل نیست انت۔ باز مردم نامان گوں سید رہبند ءَ لکھگ ءَ انت۔ بلے مئے مزنیں چے ہمشی، منی خیال ءَ من نزا کہ ما، مئے مستریں خرابی و مستریں کمزوری ہمشی کہ ما شما من نہ کشتہ ہلار نہ۔ منی نام ءَ بہ بی منی خیال ءَ ما گوشیں۔ وت منی۔ وت منی، ہو، وت منی۔ ہو۔ اچھا، یا گوستگیں زمانگ ءِ لبزانک ءَ شما گندگ ءَ انوں کستیں ورنائیں پدریچے نبشتہ کنگ ءَ ہم بہر نہ یا شما ادا ملک ءَ کائے، آ زمانگ ءَ و مرچیگیں زمانگ ءِ توکا نبشتہ کاری ءِ توکا، رویہ و تبانی توکا شما چے پرک گندے لبزانک ءِ تہا، بلوچی لبزانک ءِ؟ جی واجہ، منی نزا انی نبشتہ کنوک بالکل کسانیں مئے پدریچ شریں نبشتہ کار ہست و شر نبشتہ کناں۔ و کوہنیں ہم بیتگاں کہ آ و شتگاں، بلے کار دست ہمشانی مرچی باندا ہست انت، شریں چیز نبشتہ کناں۔ اودا بہر نہ کہ شما اے کہ نوکیں پدریچ ورنا نبشتہ کناں، اے شمئے کرا کایاں اصلاح زورگ ءِ واسطہ یا کدی شمئے چو گند نند ءَ چارگ ءَ شمئے کماشانی کہ کایاں؟ جی، مئے مستریں ٹکانہ بلوچ کلب ایں۔ جی، ہاں، ہاں، شریں گپ۔ مستریں ٹکانہ مئے بلوچ کلب ایں کہ اودا دیوانے بی، شما پہ دیوانے بی یا کہ ڈنا مہمانے کہ یا مشاعرہ بی، اودا گند و نند شرین بی، بلے چوشیں دوست مخلص چک ما پیرکاں پدا نماسگ، نماسگ کایاں مئے گندگا۔ صحیح۔ او، ما کایاں مئے گندگا۔ و شاعراں پیش داراں۔ بلے۔ او، باز شاعراں پیش داری کہ چوش کہ ما، مئے کرا چو چیزے سنگت بیتگاں کہ آ نوک نبشتہ کاری شروع کتگ، ما دلبڈی داتگاں تو دئیگا نے۔ منی یک اصولی بیتا، ما چارتا کہ ہمے چیز من لکھتا، مثلاً اے چیز بارے من لکھتا، منی یک جونیئرے لکھتا، گڑا ما آ دیما کنزیتا، گوشتا تو برو اشی بوان، منی گا بل۔ تاکہ من گوشتا، ہمے اے منی پدریچ، منی جند چک نہ، بلکہ منی بلوچ، منی پدریچ، منی زبان ہے، منی ادب ہے، منی شاعری ہے، منی نبشتے۔ من گڑا ہمے چک دیما برتا، گوشتا تو من وتی مضمون کسگا کتا، تو بوانی بلی ترا پجا بیاراں۔ بچے۔ اے منی ذات کار بیتا و من کتگ کنان انشاءاللہ۔ تئی نوکیں کتاب کہ اب یا کدی ما آئی ءِ وداری بہ بیں و آئی ءِ نام چی ایں کہ آ کتاب؟ دنیگا آ کتاب منی گلا نہ رستگا۔ شعر بند، ہما دوستی کتاب، ہما دوستی کتاب داتگ، چش نہیں تو انگت نبشتہ کنگا ئے۔ اے ہرچی کہ شاعرے ہستا کوانے ما درو گلیں میتاپا شنگ کتگ۔ گلیں میتاپا۔ ہاں، گلیں میتاپا شنگ کتگ۔ میتاپ منی جاگہ ایں۔ ہاں۔ منی گلیں میتاپا ما شنگ کتگ۔ بلے چیزے شاعر ہست۔ منی دلا کہ ما لہتے نظم ہستاں بازیں۔ ہما کلاسیکل رنگاں، نظماں، گونڈکیں نظماں، اشاں ما بدیاں ہو۔ چو کہ تو ملا فاضل ءِ ہندا نشتگ ئے، مندے نندوک ئے، تئی ودی بوگ ءِ جاہ ہمود ایں۔ تو ملا فاضل ءَ چہ چنچو تکاس متاثر بوتگ ئے، ملا فاضل ءَ چہ چنچو اثر زرتا، ملا فاضل ءِ شعری کجام چیزانی سرا ترا گیشتر، مطلب، اثر انداز کتا؟ یکے آئی ءِ، مطلب، لفظیاتیں شاعری ئے، یا آئی ءِ خیال ایں، یا منظر کشی ایں کہ، مطلب، ملا فاضل ءِ وتی یک جتائیں یک درشانداب یا کجام چیز بوتگ کہ ترا اثر اندازش کتا و تو زرتگ باز وہدا؟ جی واجہ، اے و بلاہیں گپے بی کہ ملا فاضل بارہ ما ہچ گوشت نہ کناں، بلے آئی شاعری بارہ ما ہرچ رنگا بچاریں، من نزا یا منظر کشی بی، یا توصیف و ستا بی بی، یا کہ ہما کلاسیکل رنگ بیتگ، گیدی شعر بیتگ، ہما جنگی و تعریفی چیز بیتگ۔ و ملا فاضل منی نزا کوہنیں، انچوش کہ شما وت گیشینتا، کوہنیں زمانگا دو دور گوستگ ہمے کلاسیکل رنگے۔ ملا فاضل اولی دور کہ بیتا منی نزا آئی ٹوٹلی گیشتر، گیشتر نہ بلکہ درو بلوچی لفظ بیتگاں۔ اور ہما لفظ بیتگاں مرچی باندا ماید نامان، ما معنی نے ہوں درگیجیں۔ صرف بے ملا فاضل بالکل شروع ٹائم با گیشتر بلوچی لفظ استعمال کتا اور سک ڈولدار و شر بیتگاں۔ اور رندا کہ ملائی دور اتکا واجہ، اے ملائی دور ہے، تقریباً اے دومی دور کہ بیتکا، ایشی توکا عربی و پارسی لفظ گیشتر منی نزا اتکا۔ بلے آئی دراہیں چیز مانا منی ذاتا دوست بنت واجہ جان۔ نوکیں شاعری کہ بوگا ایں، ہمے نوکیں پدریچ کنگا ایں، چو ما گندیں کہ روایتی رنگا چہ جتا آ کستیں، آئی شاعری توکا استعارہ و چار دگہ مانا زورگا ہاں، تشبیہات جتاہیں وتی ماناہانی توکا بوگا ہاں۔ چو کہ شما کوہنیں مردمے، لبزانکا چہ زمانگا گندگا ئے، اے جدتا، اے جدیدیتا شما کجام نگاہا چارے؟ جدیدیت یا جدت ہما چیز، ہما وڑا شر بیت کہ آئی توکا یک سرپدی بہ بی۔ مرچی ما یک سوشل میڈیا توکا دی، یکے گوشت کہ پلانی شاعراں، ما واجہ ناما نگر، پلانی شاعراں شما سرپد بیگا نے، و شما شاعری، شما شپانکاں سرپد کنے، و دہکاناں سرپد کنے۔ بلے ما ہم پدا ہمشیا گونا، منی خیالا شاعری ہما بی کہ عام مردم بہ سمجھی، عام مردم بہ فہمیتی۔ ما شاعری پہ واننداں، پہ لیڈرانی واسطہ کنگا نا، ما شاعریاں پہ وتی کل عوام واسطہ کنگا، دہکانی بی شر، مزدوری بی شر، لیڈری بی شر۔ آ کہ منی شاعری ءَ، منی فکر ءَ، منی جند ءَ سرپد کنہ بی، گڑا اچ تو منی شاعری ءَ دوست داری۔ ما برحال جدیدیت شر ایں، بلے یک اندازے ءَ تک۔ ہاں، چوش مہ بیت کہ ما کس سرپد مہ بیت شی ءَ۔ ہاں۔ و شریں نبشتہ کار ہست۔ جی۔ اش توکا چوش کہ مئے کرا ہستاں، اے نیمگا ہستاں، شریں نبشتہ کار ہستاں کہ ایشاں ہمے جدیدیت زرتا، بلے چوشے پردہ نہ کتا کہ کس سرپد مہ بی۔ ہاں۔ جوان، ما پدا کائیں واجہ تئی شاعری نیمگا، پدا وتی دیوان ءَ پیچیں۔ تئی گپ و بازاں، دیوان مئے ہمینچو پورے روچے بروتیں ہبر نہ کٹاں، بلے ما زانیں کہ ما تئی چو وہد کہ تو مارا دئیگا ئے، ما تئی زیر منت ایں۔ ما کائیں پدا تئی شاعری نیمگا، مارا یک و دو شعر وتی دگہ مئے چاروکاں اشکناں۔ جی، غزلے بواناں۔ گوش وتی غزل۔ نظمے بواناں۔ غزلے کہ کوہنیں غزلے۔ 2004 ءَ من لکھتا کہ تئی من کدہدائی ءَ نزاناں۔ تئی من کدہدائی ءَ نزاناں۔ تئی من کدہدائی ءَ نزاناں، دل ءِ من بادشاہی ءَ نزاناں۔ واہ، واہ۔ او پمشکا پشت گپتگ تو منارا۔ پمشکا۔ ہاں، پمشکا پشت گپتگ تو منارا، تچوکیں وہد ءِ ہمراہی ءَ نزاناں۔ واہ، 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 واہ۔ تچوکیں وہد ءِ ہمراہی ءَ نزاناں۔ او قرآن و من حدیث ءِ گپ ءَ زاناں۔ قرآن و من حدیث ءِ گپ ءَ زاناں۔ تئی ملا ہدائی ءَ نزاناں۔ واہ، واہ، واہ۔ تئی ملا ہدائی ءَ نزاناں۔ من زاناں ہیش و وارث و درآمد۔ من زاناں ہیش و وارث و وارث و درآمد۔ درآمد۔ او، شما دلگوش ءَ کہ ہمے بندہ گوش دارے کہ من زاناں ہیش و وارث و درآمد، وتی من جند سیادی ءَ نزاناں۔ واہ، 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 واہ۔ وتی من جند سیادی ءَ نزاناں۔ من زاناں ہیش و وارث و درآمد، وتی من جند سیادی ءَ نزاناں۔ ہو۔ کیاں من؟ کیاں من؟ کیاں من ظاہراں دنیا ءِ توکا۔ کیاں من ظاہراں دنیا ءِ توکا، وتی من وت گلائی ءَ نزاناں۔ واہ، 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 واہ۔ وتی من وت گلائی ءَ نزاناں۔ من تچک و راستی ءِ ہمراہاں چاکر۔ من تچک و راستی۔ من تچک و راستی ءِ ہمراہاں چاکر۔ من دروگیں گپ ءُ گواہی ءَ نزاناں۔ واہ، واہ، واہ۔ تئی من کدہدائی ءَ نزاناں و دل ءِ من بادشاہی ءَ نزاناں۔ نظمے بجا دگہ۔ جی۔ یک نظمے کہ یات گیر۔ یات گیر۔ ہو۔ منا گیر کئیتیں ساہت و دمانا۔ منا گیر کئیت۔ چتو نام گپت کہ تو اودا نشتگے، ترا وطن چو یاد کئے، چطور کئے، ایشتو کئے، بلکیں درست من یا مان انت کہ من پرچی وتی بان یاد کنگا۔ جی۔ من بے حال بیگا نہ ہاں، من ہچبر من گوشتو کہ منا گیر کئیتیں ساہت و دمانا منی لیب و لیب جاہ۔ لیب جاہ۔ منی لیب و لیب جاہ۔ یات گیر۔ منا گیر کئیتیں ساہت و دمانا منی لیب و لیب جاہ۔ او پڑو سرکگ و ڈن، گلیں بان و چمبئی۔ واہ۔ گلیں بان و چمبئی، شرو ہزاری منا گیر کئیتیں۔ واہ۔ او پچو پل و پادگ، ہما کشک و چارراہ، شپے روچ بنجاہ، کتگ لیب گوازی ہمک چاردہی ماہ۔ واہ، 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 واہ۔ کتگ لیب گوازی ہمک چاردہی ماہ، منا گیر کئیتیں وتی آ کسانی، کدی کڈکے بست، کدی چکوے بست، کدی کپگے کت، کدی مرگ انداری۔ واہ، واہ۔ و منا گیر کئیتیں وتی میتگ و خلق۔ منا گیر کئیتیں وتی میتگ و خلق۔ کتگ ٹل انگوازی، کدی ہشتاں چوکی، واہ۔ کدی ہشتاں چوکی، کدی کت مجولی، کدی مرگان داری۔ واہ، واہ، واہ۔ کدی مرگان داری، کتگ گانڈو کائی، من کنڈو جواں۔ واہ۔ منا گیر کئیتیں ساہت و دمانا، منا گیر کئیتیں ہما ہور و ساچان۔ درتکیں ما سیلا پہ کور و ندارگ، واہ۔ جتگ سنج و درینا، گوشے آسمانا گوشانے سرایت۔ واہ، گوشے زمین، آزمانا۔ گوشے آزمانا گوشانے سرایت۔ زمین سبز و سبز ات، ڈگار پر کشار ات، وش ات ندارگ۔ ہما جاہ، ہر جاہ بہار ات، منا گیر کئیتیں ہما وشیں ہامین۔ واہ، واہ۔ منا گیر کئیتیں ہما وشیں ہامین، گوشے مچکدگ مئے چو نوکسوریں کاڑا، دشتاری رنگ ات، مزاتی کلونٹ ات، درپاں چلینی، منا گیر کئیتیں۔ منا گیر کئیتیں پلیں جوانی۔ واہ۔ منا گیر کئیتیں پلیں جوانی، منی ہمدل و بیل، منی درستیں سنگت، کجنت بیل و ہمبل، کجنت بیل و ہمبل، کجا شت جوانی، کجیں خلق و میتگ، آ میتاب بہاری، چہ ہلکاں چہ دیراں، چہ ہلکاں چہ دیراں، چہ ملکاں چہ دیراں، منا گیر کئیتیں ساہت و دمانا وتی لوگ و لوگجاہ، وتی ڈیھ و وتی ملک، وتی ڈیھ و وتی ملک۔ واہ، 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 باز وش، واجہ تئی منتوار ایں۔ اچھا، یک گڈی جست ءَ کنیں، پدا کائیں شاعری ءِ نیمگ ءَ تئیگا۔ جی۔ ساز و زیمر ءَ گوں تئی حب چنچو است؟ اچھا، یک شاعری ءَ نبشتہ کاری آئی ءَ گوں ساز ءَ بھی، تو بلوچی ءَ کئے کئے گوش داشتگ؟ بلوچی ءَ من خیال ءَ ما ہچ یل نہ داتگ گوشدارگ ءَ، وہد زمانگ ءِ کوہنیں، یعنی داں واجہ نور محمد نور اللہ بگر آ دیم ءَ من ہچ یل نہ داتگ۔ منی یک شوقے بیتا اے گوشدارگی ءِ کہ ہرچ کیسٹے ادا تربت ءَ سر بیتا، گڑا من سرا اودا اتکا۔ من چارتا مردم نے گوشتا رجسٹری بکنتے منی واسطہ راہ بدیتی۔ واہ، واہ، واہ۔ یعنی درستیں گوشندہ ما گوش داشتگاں، چاہے آ جنین بباں یا مردین بباں، کوہنین تاکہ نوکیں۔ بہرحال انگیں وقتا چو ما کم کی چو دیراں کہ مرچی باندا کیسٹ گار ایں، کاینت موبائل انت توکا۔ کدی ما گندنے و کدی نہ گندنے، بلے کوہنیں ما ہچ یل نہ دات۔ کیا چہ گیشتر متاثر، کیا چہ گیشتر؟ من وقت وقت ءَ گیشتر عاشق بیتگاں زندگیں مردمانی کہ۔ صحیح، صحیح۔ جاڑک بیتا یک زمانگے مارا سک، سک دوست بیتا، سک۔ ہاں۔ جاڑک ءَ چہ بعد ولی اتکا، شفیع ستار اتکگاں، اے مئے دوستریں شاعر بیتگاں۔ ہاں۔ و صابر علی یک دورے بیتا ہوں۔ صحیح۔ ہاں، ما گوش داشتا، ما دل پسند بیتا۔ و پدا نور محمد نورل اتکا، من خیال ءَ ایشی آواز درست آ درستاں گوش داشت۔ گوش داشتگ۔ اور چوش کہ عارفین و بزنجویں، نور خان بزنجویں شما یلہ بدی، من خیالا انیگیں وقتا و عارف شر و وش گوشگیں، شریں وڑیا گوشگیں۔ ہاں۔ بہرحال اے درست دل دوست۔ شعر آ زمانہ کہ گوشندہ بوتگاں تو ترچک تو شعر اش لوٹتا یا تو وت شعر داتگاں؟ انچش کہ من پیسر گوشت کہ صابر علی سجادہ منی شعر یکے، صابر سجاد نام دپا ات۔ صابر چاہسری۔ صابر علی چاہسری ءَ منی یک سیادی ءَ گوشتگ کہ صابر کلب ءَ من روگ ءَ آیگ ءَ، منی لہتے سوت بدے۔ من گڑا چیزے سوت دا، آئی ءَ جتگ اتاں، من چارے منی سوت چو شر نہ، اے کیسٹے توکا پر کتگ اتاں، من گو منی سوت مجا۔ پدا گڑا رندا یک کیسٹے کشش، یک دو ہمے سوت من چو نام گے جہان، مادارگ ءَ، کنے دستاں کنے دست، کنے دستاں وتی نی منی پیش دارگ ءَ کائے۔ او دگہ یکے دگہ دو سے جتی گوڑا دگہ کیسٹن جتگ۔ آ زمانگ ءَ ایشی ءَ من داتگاں، باقی ہر سوتے بیتا منی وتے جتگ انت۔ او وت کتابانے زرتگ انت و جتگ انت۔ بلے، ہاں۔ بلے۔ تئی گڑا چکاں کہ آہانی نزیکی گوں لبزانک ءَ گوں ادب ءَ تو آہاں وت سکین داتہ وت ہستے یا نا؟ منی دو بچکاں، اللہ سلامت بکن۔ بلے یکے ءَ ہوں شروع، دوئیناں چونیں شروع ءَ نبشتہ کتگ ءَ، کم کہ باز زانت ءَ نہ زانت ءَ بلوچی نبشتہ کتگ۔ بلے آ ہیال تنے من کستریں مرچی باندا انگت دنیگا تشکے گون ایں گوں۔ شوکت؟ برکت گون، برکت ابرار گون ایں گوں۔ شوکت ءَ زمانگے نبشتہ شوکت ءَ زمانگے نبشتہ کتگ، بلے شوکت ءَ یل داتا۔ ہاں، ماہتاک بلوچی ءَ ما دیستگ۔ ہاں، ونتگے و لکھتگے و ماہتاک بلوچی ءَ انگو انگو لکھتی۔ گڑا تو چو مطلب سکین وت نہ داتے کہ ادب ءِ نیمگ ءَ؟ سکین من دیتگے کہ من 24 ساعت بلوچی وانگ ءَ بیتگاں، من اردو ءَ چہ گیشتر ہر وقت بلوچی بیتا من کرا، من دگہ ہچ کتاب نہ ونتا۔ من وتی گوشاں کہ بلوچی کتاب بیتا و ہرچ ماہتاکے مئے سرا اتکا یا کہ دگہ شاعری یا قصہ اتکا، ما داں نہ کٹیں تا ما پاد نہ اتکگاں۔ اگاں نہ کٹتا گڑا ما پدا وتی کسگا کتگ و بغل چیرا کتگ شتگاں، کارا شتگاں یا کہ لوگا بیتگاں۔ سبارگ کتا یا شام کتا، من پدا شتو وانگا۔ اے کتابے منی دیتگاں، منی پیتی پچ کتا کتابے، منی سرجا چیرا کتابے، سربرا بسترانگا کتابے ایر بیتگاں۔ نی آہان من چو، من گوشتگاں کہ شما وانے بلوچی بوانے، نبشتہ کنے بلوچی نبشتہ بکنے۔ بلے زور کستا۔ صحیح۔ تو ہما وتی شعر گوشگا تے تو مارا ایک شعری دگہ اشکنائیں۔ دگہ شعر مشا۔ گڑا ما چہ تو پدا نظم دگہ، نگہ جی، نظم، نظم ما وانا۔ بالکل جی۔ منا وتارا ہوں دوست بی، و دگہ یک نظمے۔ من خیال ہے کلاسیکل رنگے۔ من دوست بیتا و نوشتہ کتا، ای نام ہے کہ واہگ بانور۔ واہگ بانور۔ ہاں۔ او منی زندے گڈسری واہگ، بیا ترا بانور کناں مرچی۔ واہ۔ ہلکوئے ہاتون جنانکاراں، سرجمیں ڈیہہ ءِ درمگریں کاڑاں، تری و تریزتک و منشار ماہیں، ترا بنازیناں من دپاں رنگیں۔ واہ، واہ۔ او منی زندے گڈسری واہگ، بیا ترا بانور کناں مرچی۔ واہ۔ و سرگوپے کاراں کچوئے شہرا۔ واہ۔ سرگوپے کاراں کچوئے شہرا، دوچگیں پشکاں کیچ و بازارا، کوش و پادینک و باہوبند زریں۔ واہ۔ و بچو و مندریک و تلاہیناں، من رواں سبی ءَ گراں کاراں۔ من رواں سبی ءَ۔ سبی ءَ گراں کاراں۔ او منی زندے گڈسری واہگ، بیا ترا بانور کناں مرچی۔ واہ، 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 واہ۔ و کنلیں گوشاں باڑی و والی، و کنلیں گوشاں باڑی و والی، پلکو گرانزیگ و پلوہ پونزے، و گردنا آسکی کپکو و ہاراں، و جیگ ٹاسین و نگرہیں تعویذ۔ واہ۔ جیگ ٹاسین و نگرہیں تعویذ، تئی سرے مہنائیں سرے قیدا، زرگراں آورتا ایراں شہریگاں۔ واہ، واہ۔ زرگراں آورتا ایراں شہریگاں، او منی زندے گڈسری واہگ، نی بیا ترا بانور کناں مرچی۔ واہ، واہ۔ او جم کناں ملک ءِ مہتر و میراں۔ جم کناں ملک ءِ مہتر و میراں۔ جم کناں ملک ءِ مہتر و میراں، تنگویں برات و سیاد نوابیناں، رند و لاشار و ہوت مزن نامیں، و بزگر و دہکان مید و سارباناں، تئی نکاحی ءِ مجلس ءَ کاراں، و سوہویں ملا مئے وتی خلق ءِ، لیڈر و رہشوناں وتی ملک ءِ۔ واہ، واہ، واہ۔ او منی زند ءِ گڈسری واہگ، واہ۔ بیا ترا بانور کناں مرچی۔ واہ۔ ہو، ہمردیں ورنا شال و نالیگاں، شاں کاراں گوں۔ ہو۔ ہمدلیں ورنا شال و نالیگاں، بیلو گوادر بندر عباسیگاں، درست کاراں من، درست کاراں من کورگ ءِ روچاں۔ واہ۔ درست کاراں من کورگ ءِ روچاں، ترا ترشتر و ٹاب و کوہ، ترشتر و ٹاب و کوہ آہوگاں، گوہتگ و پاچن گیس نزنکیناں، پہ تئی سیرا من کشاں درستاں۔ پہ تئی سیرا من کشاں درستاں۔ واہ، واہ۔ او منی زند ءِ گڈسری واہگ، بیا ترا بانور کناں مرچی۔ واہ۔ او مستگ و دوگ و شیر شیلانچاں۔ مستگ و۔ من گوشت کہ او منی زند ءِ گڈسری واہگ، بیا ترا بانور کناں مرچی۔ او مستگ و دوگ و شیر شیلانچاں، نا و چانگل و گوادری حلوا۔ واہ۔ من مدر کاراں پلیں دیوانا۔ واہ۔ من مدر کاراں پلیں دیوانا، گوں ترا آروسے کناں نامی۔ واہ۔ او منی زند ءِ گڈسری واہگ، بیا ترا بانور کناں مرچی۔ واہ۔ پہ مرادی تئی ماڑیا کایاں، سرگوپا جتکے کئیگر ءَ بکشاں۔ واہ۔ پہ مرادی تئی ماڑیا کایاں، سرگوپا جتکے کئیگر ءَ بکشاں، او کایاں تئی پلیں زانسرا ننداں، او زند ءِ ہمراہی ءَ من وراں سوگند۔ زند ءِ ہمراہی۔ زند ءِ ہمراہی ءَ من وراں سوگند، کایاں تئی پلیں زانسرا ننداں، او زند ءِ ہمراہی ءَ وراں سوگند، سئے برا ڈکیناں سرا گوں تو۔ واہ۔ سئے برا، واہ، واہ، ڈکیناں سرا گوں تو، پہ تئی دیم ءِ چارگا مہگل، او کلگ و سیاہاپ و ڈگار بکشاں۔ کلگ و سیاہاپ و ڈگار بکشاں، و ماہ دیم ءَ تئی، ماہ دیم ءَ تئی صدبرا چکاں۔ واہ۔ ماہ دیم ءَ تئی صدبرا چکاں، دیم پہ دیم باں، دیم پہ دیم باں، او تا صباہیگا، دیم پہ دیم باں، تا صباہیگا، من وتی زیمیں ترا دلا داراں۔ تئی ہنارکانی سرچکیں، تئی ہنارکانی سرچکیں رنگاں زندگیں روچاں من اشاں نوشاں۔ زندگیں روچاں۔ زندگیں روچاں تئی ہنارکانی سرچکیں رنگاں زندگیں روچاں من اشاں نوشاں۔ ترا وتی زند و وشیاں بخشاں۔ دئے وتی رنجانی مناں بہرا۔ او منی زند ءِ گڈسری واہگ، تو دلا دیرا و بہ بی گستا۔ گوں گم و رنجانی ہواریا، واہگے داشتا زندمانیا۔ او منی زند ءِ گڈسری واہگ، بیا ترا بانور کناں مرچی۔ واہ، واہ، بیا ترا بانور۔ واہ، واہ، باز وش، باز وش۔ ما باز وشحال بیتیں واجہ ابرار، تئی لک منتواریں کہ تو مارا وہد دات، وتی گران بہائیں وہدا چہ۔ یک رندی پدا ما تئی منت ءَ گریں واجہ۔ لک منت واجہ، تو مارا شرف بخشت، شمئے لک منت۔ سلامت بات۔